روح جا رشتا دل جي رشتن کان وڌيڪ مضبوط هوندا آهن. رشتن ۾ احساس پيدا ٿي وڃي ته زمين تان ڏک ختم ٿي ويندا آهن. جڏهن محبتون موڪلائي وينديون آهن ته ماڻهو رسڻ لاء فقط بهانن جي ڳولا ڪندا آهن. اميد نه لاهيو، خدا اتان به رستو ٺاهي ڏيندو آهي، جتان رستو نڪرڻ جي اميد نه هوندي آهي. ڪامياب ماڻهو پنهنجن فيصلن سان دنيا بدلائي ڇڏيندا آهن ۽ ڪمزور ماڻهو دنيا جي ڊپ کان پنهنجا فيصلا مٽائي ڇڏيندا آهن. بيشڪ سون ۽ هيرا جواهر قيمتي آهن، مگر ڏاهپ واريون ڳالهيون انهن کان به وڌيڪ قيمتي آهن. جڏهن پئسو ڳالهائيندو آهي، تڏهن سچائي خاموش ٿي ويندي آهي. سچ چوڻ لاء ڪو به تيار ناهي هوندو. ڪنهن کي رشتيداري پئي ماري، ڪنهن کي دوستي ته ڪنهن کي لالچ. بس سڀ ڪو منافقت ۾ زندگي پيو گذاري. فائدو ڏسي تعلق جوڙڻ ۽ نقصان ڏسي واسطا ٽوڙڻ وارن کان پري ئي رهجي ته بهتر آ. اڪيلا ٿي وڃو پر پنهنجو معيار نه ڪيرايو. عزت کان سواء ڪو وجود ڪونهي. جديد انسان جي خطرناڪ ايجاد عارضي تعلقات آهي.